أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صاد پیش سو، حا پیش حو، سوحو، فادو زبر فن، سحوفا، واو زبر وا، سين زبر سا، وسا، طادو زبر طن، وسطن، طا زبر طا، با زبر با، طبا، قاف دو زير قن، طبق، طا زبر طا، با زبر با، طبا، قاف دو زبر قن، طبقا، طا پیش تو، واو دو زبر ون، توان، عين زبر ع، با زبر با، عبا، سين زبر سا، عبسا، عين زبر ع، دال زبر دا، عدا، لام زبر لا، عدلا، عين زبر ع، لام زبر لا، علا، قاف دو زير قن، علق، عين زبر ع، ميم زبر ما، عما، دال دو زير دن، عمد، عين زير عي، نون زبرنا، عنا، با دو زبر بن، عنبا.